بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میݙے پیارے سڄݨو، جیویں کہ تساں میکوں ڄاݨدے وے، میں ہاں تہاݙا اپݨا ڄام حنیف تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حنیف پروڈکشن۔ جی میݙے سڄݨو، تساں جیویں کہ تھمبنیل ݙیکھ کے آئے وے، تاں لیبا فرام لاہور ہک لڑکی ہے پئی، تاں اڄ ہوندے بارے میں ڈسکس کریساں۔ تھمبنیل دے اتے تساں ݙیکھ کے آئے وے، اوہا چیز وچ تہاکوں ݙسیساں۔ تے مہربانی کر کے ایں ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو اور سارے میݙے سڄݨیں دا، جیڑھے لڑکے ہن، ہنیں واسطے ہک اہم پیغام وی ہے۔ تاں اے لڑکی ہے، لیبا ناں ایندا، لاہور دے وچ رہندی ہے۔ تاں ایندا رابطہ میݙے نال شروع تھی ڳئے تقریباً کل آلی ݙینہوار دا۔ تاں ساری ڈیٹیل تہاکوں ہیں ویڈیو ݙیساں اور ہوندا نمبر وی ݙیساں اور تساں وی ٹرائی کریسو اور ہوں کنے پتہ کریسو سارے سڄݨ کہ آخر او کیا چاہندی ہے، ٹھیک ہے نا؟ تے ساری ڈیٹیل کرنے شروع، میݙے نال نال رہسو، کہیں ونڄݨا کائنی، تساں ایں ویڈیو کوں اینڈ تک لازمی ݙیکھسو۔ اور اے لڑکی کون ہے، کیا چاہندی ہے، میݙے نال رابطہ کیوں کیتے سی اور کیڑھی وجہ توں کیتے سی اور کیا کیا ڳالھیں تھین واٹس ایپ دے اتے، سارا کجھ ریکارڈ تہاکوں سکرین تے وی چلینداں اور ہوندا نمبر وی ݙیساں۔ میݙے نال نال رہسو اور ویڈیو شروع کریندے پئے ہیں۔ جیڑھے دوست نویں آئے ہوون، چینل کوں سبسکرائب کرو چا، لائک کرو چا، کمنٹ وی سوہݨا جیہاں کرو چا۔ تاں سڄݨو، ڳالھ اے ہے کہ اچانک نویں نمبر دے اتے میکوں میسج آئے واٹس ایپ تے۔ تاں خیر، میں تھوڑا بزی ہمی تے جواب نہیں ݙے سڳیا 2، 4 گھنٹے۔ ہوں توں بعد انہیں آکھیا کہ ہک بندہ سلام دا جواب وی ݙیندے۔ میں کہیا سوری، میں تھوڑا بزی ہمی اور میں جیں ویلے ݙٹھے می اوندا جواب ݙتے می سلام دا، کیونکہ اساں مسلمان ہیں اور سلام دا جواب ضرور ݙیندے ہیں۔ تاں میں ݙتے می، ڈسکس تھئی ہے۔ اوں توں بعد اے ساری ڈسکس ݙیکھ سڳدے ہو تساں سکرین تے، میں ݙکھیندا پیاں وارو واری۔ ڳالھیں تھیندیاں رہ ڳئین سڄݨو کہ میں لڑکی ہاں، میں اوکوں بھائی سݙیندا رہ ڳیاں، ٹھیک ہے نا؟ بھئی یار توں لڑکی کائنی، توں لڑکا ہیں۔ تاں اوں آکھیا نہیں، میں لیبا، میݙا ناں لیبا ہے، تاں میں لاہور دے وچ رہندی ہاں۔ بھئی میݙے کول کیا کم ہے؟ ساریاں ڳالھیں لکھیاں ہوئیاں ہن واٹس ایپ تے۔ تاں میں کہیا اگر توں لڑکی ہیں تاں میݙی بھیݨ ہیں، اگر لڑکا ہیں تاں میݙا بھرا ہیں، سدھی ڳالھ۔ تے او میݙے نال کیویں رابطہ تھئے تہاݙا؟ ٹھیک ہے، میں ہک یوٹیوبر ہاں اور اساں او انسان میں نہیں کہ جیڑھے اینجھے وی ہوندن لوگ کہ جڑ کے پچھوں لڳ ویندن، نہیں۔ پتہ ہے میݙے نال کتنا لڑکیاں رابطہ کریندیاں اور اساں عزت دے نال پیش آندے ہیں اور ہر انسان کوں چاہیدا ہے اگر لڑکی ہے تاں او وی ساݙے بھیݨیں دی طرح ونڄن اور ہنیں کوں پیار ݙیو، اتنا ݙیو، تہاکوں پسند کرن، تہاکوں لائک کرن، تاں ہنیں نال ہنیں کوں بھیݨیں بݨا تے رکھو۔ تاں سڄݨو، میں ہک اینجھا انسان کائنی کہ کوئی لڑکی آوے یا لڑکا آوے تاں اوندے نال میں برے طریقے نال الاواں، نہیں۔ تاں ڳالھ اے ہے کہ میں ڈسکس کریندا رہ ڳیا، میں کہ او ڳالھیں ڈھیر ساریاں ایویں تے بھئی میں ہک لڑکی ہاں تاں لاہور دی۔ میں اونکوں آکھیا، میکوں تھوڑا جیہاں کنفرم نہ پیا تھیندا ہئی کہ یہ لڑکی ہے، کیونکہ میں اور یوٹیوب تے اساں کم جو کریندے ہیں، ساکوں ہر چیز دا پتہ ہوندے سڄݨو۔ تاں اوں توں بعد نمبر میں تہاکوں لازمی ݙیساں ہوندا، ٹھیک ہے نا، اینڈ they وچ تساں لازمی ݙیکھیجو۔ اوں توں بعد میں آکھے وائس کرو، میسج، آکھے میں وائس نہیں کر سڳدی۔ چلو میں آکھے، اور وائس کیتی اسی 2 سیکنڈ دی، ٹھیک ہے نا۔ میکوں تھوڑا جیہاں کنفیوز تھیا میں کہ اے لڑکی نہیں، اے ہے لڑکا، کیونکہ سڄݨو اڄ دا جیڑھا پاکستان دے وچ جیڑھا کم چلدا کھڑے نا، او اے چلدا کھڑے کہ لڑکی بݨ تے، کیونکہ ساݙے پاکستان دے اینجھے پاڳل لوک وی ہن جیڑھے کہ اپݨا لٹیج ویندن ہیں چیز وچ، لڑکیاں دے پچھوں لڳ کے نا، اور ہنیں کوں پیسہ کھوا ݙتا اور او لڑکی بݨ کے نا ایویں جیویں میکوں اے پاڳل بݨیندا پیا ہئی۔ لیکن ویڈیو کوں اینڈ تک لازمی ݙیکھسو دوستو، سڄݨو، اڳوں تے ڳالھیں مزید وی ہن۔ تاں مہربانی ہوسی تہاݙی، اینکوں لازمی ݙیکھسو۔ تھی سڳدے ایویں تساں وی کݙاہیں دھوکا چا ٻاہو، کیونکہ اللہ پاک دا شکر ہے کہ میں اینجھا بندہ کائنی اور کافی تعداد دے وچ ایویں لٹݨ والے بندے آمدن اور میں یوٹیوب تے سپیشل ویڈیو بݨیندا رہنا تاکہ میݙے سڄݨیں کوں فائدہ تھیوے، جیڑھی واسطے میں یوٹیوب تے کم کریندا پیاں۔ ہیں فائدے دی خاطر بھئی چلو سڄݨیں کوں کوئی لٹیج نہ ونڄے۔ اوں توں بعد سڄݨو تھوڑی جئی وائس کیتی میکوں 2 سیکنڈ دی، میں جا سݨی ہے جا کٹ ݙتا، ہینڈ فری لڳا ہویا اور تھوڑی جئی چینجنگ آواز دے وچ کہ لڑکی لڳا میں۔ میں کہیا اگر توں لڑکی ہیں تاں توں ایں ڳالھ، اگر تیں میݙے نال رابطہ کیتا وی ہے، بھرا سمجھ تے کیتے، تاں ویڈیو میݙیاں اچھاں لڳدین یا جیڑھا کجھ وی تھیندے، جتھوں وی تیں میݙا نمبر آندے تاں ویڈیو کال تے آ، میݙی بھیݨ ہیں توں۔ اوں آکھیا ویڈیو کال میں نہیں کر سڳدی۔ میں کہیا پچھے توں میݙے نال کیوں رابطہ کیتی؟ ویڈیو کال تے آ، میں صرف ݙیکھ گھناں جو واقعی میݙی توں لڑکی ہیں۔ اوں توں بعد میں تیکوں کجھ نہیں آہدا، توں جیڑھا کجھ آکھݨ چاہندی آکھ۔ اوں آکھیا نہ، ویڈیو کال تے آئی ہے، اڳوں ہتھ ݙے تے کیمرے دے اتے، ویڈیو تصویر نہ آئی۔ سڄݨو تصویر نہ آئی، میکوں پکا شک ہئی کہ اے لڑکا ہے، لڑکی نہیں تھی سڳدی، ٹھیک ہے نا؟ اوں توں بعد ڳالھیں تھیندیاں رہ ڳئین۔ تو میں اونکوں آکھیا، میں آکھیا ڳالھ سݨ گھن، اور او لوک وی ہوندن جیڑھے پھس ویندن۔ ولا اگر میں اوندے پھسݨ آلے ہیندے اچ آ ونڄاں ہا تاں او پتہ ہے کیا کرے ہا؟ مجھے ضرورت پڑ گئی ہے، کچھ پیسے دو، یا ایسی ایسی حرکتیں جو ہے نا انہیں دے وچ ہوتی ہیں اردو دے وچ، ایویں الیندن، کیونکہ او وی اردو الیندا پیا ہئی، تاں میں سرائیکی ہاں، میں سرائیکی دے وچ ہی ڳالھ کریندا پیاں۔ تے لیکن ہوں میکوں اپݨا آپ ݙو چھکݨ دی ٻہوں کوشش کیتی ہے، تاکہ اے میں کجھ نہ کجھ ہینکوں آپ ݙو گھناں اور ہیں ݙو مال پیواں۔ تاں سڄݨو ڳالھ اے ہے کہ نمبر وی میں تہاکوں ݙینداں، ہیں کنے پتہ کریسو تہاکوں وی پتہ لڳ ویسی۔ تاں مقصد ویڈیو بݨاوݨ دا اے ہئی کہ اینجھاں کالاں واٹس ایپ تے اتے پکچر ٻی لڳی ہوئی ہوندی ہے، اور کافی دوست اپݨا جیڑھا نا ایندے چوں نقصان اٹھا ٻاہندن، پیسے سینڈ کر ݙتے یا کوئی ڈھیر معاملے دے وچ یعنی کہ او ایہو تھی ویندن۔ تاں میݙا ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہئی کہ میں اپݨے دوستیں کوں آگاہ کراں تاکہ اینجھے فراڈ توں بچن۔ اور اڄ کل بے نظیر دے پیسے ملݨ دے وچ وی کافی فراڈ تھیندے پئن، اور ایزی پیسہ آلے فون کریندن بھئی کمپنی دی طرف والا نمبر بݨا کے کہ ایں چیک کرو، فلانا چیک کرو تے کوڈ اوسی تے او ملاؤ چا یا پیسے ساݙے چلین۔ اینجھے فراڈ ڈھیر قسم دے سڄݨو تھیندے پئن، جیڑھے نا تساں ایں فراڈ توں بچݨے۔ اور کافی دوست میں ݙیہداں ایں نقصان چا ٻاہندن ایں چیز دے وچ۔ تاں میکوں تاں پکا کنفرم ہے کہ اے لڑکی کائنی۔ اگر میݙے نال کافی لڑکیاں دیاں کالاں آمدین اور ماشاءاللہ ملتان توں، کراچی توں، اسلام آباد توں، اور کریندین، ویڈیو کال کریندین، جی بسم اللہ، ساݙیاں بھیݨیں ہن، انہیں کوں ویڈیو ساݙیاں پسند آمدین، ٹھیک ہے، اساں الیندے ہیں انہیں نال، لیکن عزت دے حوالے وچ الیندے ہیں، عزت دے معاملہ ہوندے۔ ساݙیاں بھیݨیں ہن، ساݙے بھیݨیں دی طرح ہن، اور ساکوں پسند کریندین، ساݙیاں ویڈیو لائک کریندین، تاں اساں وی انہیں کوں پیار ݙیندے ہیں۔ تاں او نہیں کہ اساں جڑ کے انہیں دے پچھوں لڳ ونڄوں۔ اے اونجھے لوک جیڑھے فراڈ کریندن اور اچھے بندیاں تک وی ونڄ پوندے رہندن، اے نہیں کہ یکے خراب ہوندن، نہیں۔ ایویں میݙے کنے وی ہک نمبر آ پئے جیڑھا میکوں اے تنگ کیتی رہ ڳئے کہ اے بندہ وی اصل اساݙے وچ کنورٹ تھیسی اور اپݨا جیڑھا نا ڈھیر سارا سسٹم ایندا الٹ تھیسی۔ تاں میں کوشش کیتی ہے اینکوں پرکھاں کہ اگر لڑکی ہویا تاں جئیں وی اڄ کوں پتہ کتنا لڑکیاں دے نال ساݙا رابطہ تھیا ہوسی، لیکن او ایں تاں نہیں کریندیاں۔ رابطہ کریندن تاں پہلے پہلے لکھ ݙیندن، کال وی کریندن اور حال حوال وی، تاں ویڈیو دے حوالے نال ڈسکس we. اور تے سڄݨو میݙا بس ایہو پیغام ہئی، اے نمبر شو تھیندا پئے سکرین دے اتے، ہیکوں ݙیکھ گھنسو، کہیں دوست رابطہ کرݨا ہوئے کر تے میکوں ݙسیسو ضرور کمنٹ دے وچ کہ اے لڑکی ہے یا لڑکا ہے۔ اگر لڑکی ہے تاں ایکوں ایں تاں نہیں کرݨا چاہیدا اور کھل کے ڳالھ کرے، اگر ڳالھ کیتی وی ہے تاں کھل کے کرے، تاں جیڑھا کم ہے او ہوں حوالے نال ڳالھ تھی ونڄے۔ تاں بس ایہو پیغام ݙیوݨا ہئی سڄݨو کہ اپݨا ہی فراڈ کنوں، اگر فراڈی لوگ میں ڈھیر ݙٹھن تاں اے نمبر میکوں کافی تنگ کیتے، ایں کال توں کال، کال توں کال اور ویڈیو دے وچ نہ آوے۔ تاں میں آکھیا بھئی میں اتنا ویلا کائنی، میں مصروف ہونداں کم کار دے وچ، تاں مہربانی کرو اگر کوئی ڳالھ ہے تاں کھل کے کرو، لیکن نہیں بلا وجہ ایویں تنگ کرݨ چنڳی ڳالھ کائنی۔ تاں نمبر میں شو کریندا پیاں سکرین دے اتے، نمبر شو ہے اور ایندے نال کانٹیکٹ کریسو، رابطہ کریسو۔ اگر لڑکی ہوئے تاں ول میکوں ضرور ݙسیسو کمنٹ دے وچ۔ اگر فراڈ ہے، لڑکا ہے، تاں اینجھے فراڈیاں کنوں ضرور بچسو۔ تاں اڄ دی ویڈیو ایہو ہئی سڄݨو، ہک ولا ٻیا پیغام وی ݙتی ونڄاں۔ تاں انشاءاللہ اپݨے علاقے دے میں تہاکوں آکھیا ہئی میں ولاگ ݙکھیساں، نویاں نویاں چیزاں ݙکھیساں، انشاءاللہ زبردست ماحول ہوسی، مزہ آویسی، چس آویسی۔ تے سڄݨو انشاءاللہ میں شروع کریندا پیاں، تہاکوں مزہ نہ آوے تے تہاکوں پیسے میں واپس کر ݙیساں، بلکہ نہیں، پیکج اپݨے پیسے نال لیسو، لیکن مزہ ݙیسوں تہاکوں، چس تے ویسوں، اپݨے علاقے دیاں نویاں نویاں چیزاں ݙکھیسوں، نویں نویں لوکاں نال ملویسوں، ہر چیز ݙکھیسوں، ٹینشن نہیں کرݨی۔ تے انشاءاللہ اڳلی ویڈیو لازمی ݙیکھسو، ولاگ آسی، نویں چیز آسی۔ تاں او تک گھندے ہیں سڄݨو اجازتاں تساں کنوں۔ اللہ حافظ، اپݨا خیال رکھیسو، ٻہوں ٻہوں شکریہ۔